Ve sobsonohiye. Ne ve sobsonohi ne şul. Evê şul pê dibêt. Aqil pê dibêt. Mazinetî pê dibêt. Tehemil pê dibêt. Ne hema projekê ye. Projekî kes ناچیتە سەر بۆنە هەیبێت درەوە ئەبێ دوم پێت بێت شول پێت بێت تەزحیە پێت بێت ئەوە سەد ساڵ ئەم دی بێ شولێ بە ئەحنۆرە 50 ساڵێ دیژی یاڵە ئەم گهینە بێ بێ مرادە یۆمەد بێت مۆنە. بەری ڕێفراندۆمێ چ گۆڕانکاری نەبووم. پشتی ڕێفراندۆمێ گۆڕین گەلێک گەلێک کردنە یعنی حیاتا من پشتی ڕێفراندۆمێ بۆ me کاری هاتی ئەنجامدان. بله. ئاخناتە چێ سەر ڕیفراندۆمێ؟ ئەڤرۆ ڕۆژەکە مێژوەیە داخوازا سەرکردنی هەمی کورد و کوردستان خازم ئەڤرۆ هەمی کوردستانی پیرۆزکەم. بله ڕۆژە ڕیفراندۆمێ هەمی گەلی کورد پیرۆز بیتن تایبەتی جەناب سەرۆکی و بەلێ بۆ ڕیفراندۆمێ صراحت ڕاستە وەک زەمیر ژیان پاغوین زەمیر خۆمە مرتاح کرد بەلێ بۆ سەربەخۆبوون کوردستانێ بەلێ بۆ جدابوون اش عراقێ و انشالله هم هر یه بهیوینه و هر دی بهیوی بین. خودی تش ناتیا گورن تش تیجی. ابد. ئاخناتە چێ سەر ڕۆژە ڕیفراندۆما کوردستانێ؟ وای چه بيج متى برا؟ لا والله تش نينا نا جدا نابين. جدا بين نينا. ما نه. ما راسي چه ما دي چا جدا بين. ئەم نەشن جودا بین؟ ام نشي. نه والله. يا بزحمت ما نه. خودی ژیانا من بەری ڕیفراندۆمێ ژی و نوکێژی دا هەر یعنی یەک مسەوایە یعنی ژیان ڕێڤەچیتن چ بزەحمەتی بتن چ باشی بت و بخێر و خۆشی بت هەر ڕێڤەچیت بەس وەکی ڕیفراندۆم هاتیەکردن پێنگاوێکە geleka باش بوو و ئەگەر جارێکە دیژی بێتەکردن هەر دێ بەرسڤۆمە بەلی بیت و چ گۆڕانکاری بسەر داهات پشتی ڕیفراندۆمێ ژیاناتە؟ ژیانە من خودی هم آروک بریه شو گۆرانی نینە بس نسبەی مشاريع و بینایەتێ و تشتێت باشت هاتی نەکردن. دماهیک آخفتن یا وارێ.